Tanemmirt ma leḥwal-nwen ma tella. Nekni n tamaziɣt tatunsit, usiɣ-d seg Tunes. Nekni di Tunes d Imazighiyen, نقعد نحافظ في لغتنا، نقعد شنو ليش واجب. أما التوانسة الكل قبل ثورتنا 2011 ما قلتش أنا ما قلتش أنا ماشي ندمازيغن. لغتنا تقعد في داريننا، تقعد قراءنا، تمطو تنتكنا تجي لغتو تحافظ في الناس، تحافظ في عاداتنا، تحافظ في تقاليدنا. ماشي نقدر واجب تمطوتنا. أسونس دهانيتن باش من شكرا ليتمثل ستمتنا نقول لمزيغ نقول ماشي نغنى يفسننا ميرا لمزيغ نقول. أنا حكيت بالأمازيغية التونسية اللي أنا نعرفها، وحبيت نقول شكرا للإخوة والأخوات الناس الكل، واللي مش توانسة اللي يحكي الأمازيغية واللي ما يحكيش الأمازيغية، أي إنسان ينتمي للأمازيغ احنا يدينا محلولة ليه. تونس منطقة حضارات الكل، وتونس أمازيغية عبر العصور. المرأة التونسية حافظت على اللغة وحافظت على العادات، وهي اللي سهلت لنا احنا ما نقولش militants، ماناش militants، احنا مازلنا صغار، احنا ناشطين في تونس، نحاولوا نخدموا الخدمة اللي خبتها لنا ماتنا، خبتها لنا جهودنا، نحاولوا من خلالها هي نحافظوا ونبنيو ان شاء الله مولود جديد مازال كي تولد في تونس ان شاء الله يتطور. تحية للمرأة التونسية عموما.